بسم الله الرحمٰن الرحيم سور کاهوڙي جي پهرين داستان منجهان ڪجهه بيت پڙهون ٿا. کاهوڙي هڪڙو ڪردار آهي جيڪو جاکوڙي قسم جو آهي ۽ هن قسم جا ماڻهو سياسي جدوجهد ۾ به ملندا، سماجي جدوجهد ۾ به هي ماڻهو ملندا، عجيب مزاج جا ماڻهو، جفاڪش، خطرن جا کلاڙي، پورهيت قسم جا، تڪليفون سر تي کڻڻ وارا ۽ ڳجهي قسم جا ماڻهو، فطرت جا فالوئر، اهي هنن جون خوبيون آهن. هاڻي ڀٽائي صاحب هنن ۾ جيڪي ڏٺو آهي، انهن جو ذڪر ڪري ٿو. چئي ٿو، مون سين ڏٺا ماء، مون سي ڏٺا ماء، جني ڏٺو پرينء کي. ڪري نه سگهان ڪا تني سندي ڳالهڙي. شاهه صاحب ٿو چئي ته مون اهڙن ماڻهن کي ڏٺو آهي، جن خدا کي ڏٺو آهي. ظاهري آهي اهي ماڻهو جيڪي خدا جي قانون جا پيروڪار هجن يا هو چاهيندا هجن ته زمين تي خدا جو قانون هلي ته اهي ماڻهو اهڙي قسم جا ها. ڪري نه سگهان ڪا تني سندي ڳالهڙي. آئون انهن جي ڳالهه نٿو ڪري سگهان ته هو ڪهڙا ماڻهو هئا، ڪيڏا ڀلا ماڻهو هئا. مون سي ڏٺا ماء، جني ڏٺو پرينء کي، رهي اچجي راتڙي، تن جنگن سندي جاء. تني جي ساڃاء، ترهو ٿيندي تار ۾. چي ته مون سي ڏٺا ماء، جني ڏٺو پرينء کي، مون اهڙا ماڻهو ڏٺا جن جهڙو خدا کي ڏٺو. رهي اچجي راتڙي، تن جنگن سندي جاء. انهن جي صحبت ڪجي، انهن وٽ راتيون رهجن. تني جي ساڃاهه ترهو ٿيندي تار ۾. هنن جي جيڪا ساڃاهه آهي، هنن جون جيڪي هدايتون آهن، اهي ڏکين ڏينهن ۾، تڪليفن ۾ ترهو ٿينديون. ترهو ۽ تار اهي هڪڙا دريائي سفر جا آهن هڪڙا لفظ، پر معنيٰ جتي اسان کي تڪليفون اينديون، اتي هنن جي ساڃاهه اسان کي ڪم ڏيندي. ته ڏس گهڻا ئي ڪن، هن اورانهين پنڌ جو، سندا کاهوڙين پري سجهن پئچرا. ڏس گهڻا ئي ڪن، ڏس تي گذارو گهڻا ماڻهو ڪندا آهن، سرهيا ماڻهو ڪندا آهن، جبرهيا ماڻهو ڪندا آهن، پر هو گهران نڪرندا آهن، ويجهي ڪا هوندي آهي ڏس اها کڻي ايندا آهن، پر سندا کاهوڙين پري سجهن پئچرا، هي پري پري تائين نڪري ويندا آهن. هروڀرو به اهو ڪم هنن جو اوري به ٿي سگهي ٿو، پر هنن جي طبيعت ۾ اها شيء هوندي آهي ته ماڻهو هلي، ڳولي. جيڪو ڏس ڪري ته ڏونگر ڏورڻ ڏاکڙو، ڇپر ڪين ڏي سوکڙيون ستن کي. شاهه صاحب هڪڙو جبر جو اصول ٿو ٻڌائي ته جيڪو ڏس ڪري، جنهن کي ڏس کپي ته ڏونگر ڏورڻ ڏاکڙو، جبر مان ان کي ڏس کي ڳولڻ ڏاڍو ڏکيو ڪم آهي. ڇپر ڪين ڏي سوکڙيون ستن کي. هي جبر جيڪو آهي سو ستلن ماڻهن کي سوکڙيون ڪونه ڏيندو آهي، انهن تي مهربان ڪونه ٿيندو آهي. ڏوٿي سان ڏورين جا جوئي سوئي نه ٻڌي. پاسا مٿي پاهڻي کاهوڙي کوڙين، ويا تت ووڙين جت نهايت ناهي ڪا. هي هن جو سفر جو ٿو ٻڌائي. ڏوٿي سان ڏورين، هي کاهوڙي ماڻهو اها جوئي ڳوليندا آهن، اتي پنهنجي ڏٿ ڳوليندا آهن، جا جوئي سوئي نه ٻڌي، جيڪا ڪنهن جي نه ٻڌل نه سڻيل نه ڏٺل. پاسا مٿي پاهڻي کاهوڙي کوڙين، پوء هنن کي ڪٿي به ڪو فرحت وٺڻي آهي ته اهي پٿرن تي ئي جيڪو آهي سو پنهنجو پاسو کوڙيندا آهن، پوء ننڊ ڪندا يا آرام ڪندا. ويا تت ووڙين جت نهايت ناهي ڪا، هي اتي ڳوليندا آهن جنهن جو ڪو انت ئي ڪونهي، انهيء جي ڪا نهايت ڪا پڄاڻي ڇيهه ئي ڪونهي. هن جو لباس ٿو ٻڌائي يا هن جي بيهڪ ڪهڙي آهي ته ڀڪليا ڀڻن دلڪ گڏيو ڌوڙ ۾. ڳالهيون ڳهلي لوڪ سين پڌر پئي نه ڪن. ڪا مون لاهي تن مون پريان جي ڳالهڙي. چئي ٿو ڀڪليا ڀڻن هي جهڙو مٽيء ۾ ڀريا پيا هوندا آهن. دلڪ گڏيو ڌوڙ ۾، پنهنجو لباس ڌريء ڌوڙ ۾ هن جو ڀريل هوندو آهي. ڳالهيون ڳهلي لوڪ سين پڌر پئي نه ڪن. هي عام ماڻهن سان جيڪو آهي هنن کي هي سمجهندا آهن ڳهلو، هي بيوقوف، ڇو جو هنن کي حقيقت، فطرت، قدرت جي خبر ڪانهي. ته هي انهن ماڻهن سان ڳالهيون پنهنجون ظاهر ئي ڪونه ڪندا آهن. ڪا مون لاء آهي ته نه مون پريان جي ڳالهه اڙي. هنن وٽ ڪا خدا جي ڪا اهڙي ڪا ڳالهه آهي، ڪو اهڙو ڪو هنن وٽ ڪو اهي جو مان ڪو ذڪر آهي يا ڪو اهڙو ڪو هنن وٽ ڪو فلسفو آهي، ڪا ڳجهي ڳالهه آهي. کاهوڙي کجن، پسيو پورهيت ويسرا. سي ڏوٿيئڙا ڏور ويا، روڄن جي رهن. ڪا مل آهي تن، مون پريان جي ڳالهڙي. کاهوڙي کجن، پسيو پورهيت ويسرا. پورهيتن کي غافل ڏسي چڙي پوندا آهن. سي ڏوٿيئڙا ڏور ويا، روڃن جي رهن. جيڪي روڃن ۾ رهن ٿا، اهي ڏوٿي، اهي ڏور ويا، اهي پري نڪري ويا. ڪا مل آهي تن، مون پريان جي ڳالهڙي. هنن وٽ ڪا خدا جي ڪو راز آهي. کجا کاهوڙي، پسي پورهيت ويسرا. ڏوٿيئڙا ڏوڙي، وک ورايو پنڌ جي. کجيا کاهوڙي، پسي پورهيت ويسرا. پورهيتن کي غافل ڏسي کاهوڙي چڙي پيا آهن. ڏوٿيئڙا ڏوڙي، وک ورايو پنڌ جي. توهان کي ٻيڻو پنڌ ڪرڻو آهي. توهان تي ڊبل ڪم ڪرڻو آهي. ڇو ته توهان پورهيت آهيو، توهان لاء جا دوست آهيو، توهان تي وڏيون ذميواريون آهن. ڏوري ڏوري ڏيهه مان کاهوڙي آيا. مئين پيرين کيهه نه ڄاڻان ڪنهن نار جي. چئي ٿو ڏوري ڏوري ڏيهه اي وڏا ملڪ ڳولي ڳولي اي منهنجي ماء اي کاهوڙي آيا آهن اتي ئي. مئين پيرين کيهه نه ڄاڻان ڪنهن نار جي. هنن جي اٺن جي پيرن ۾ جيڪا دز آهي خبر ئي ڪانهي اها هتي هتي جي ته ڪانهي الائي ڪهڙي واديء جي ڪا انهن جي آهي معنيٰ هي الائي ڪيترو پري ويا آهن ڪٿان هي آيا آهن خبر ئي ڪانهي. کڻن نه کڙڪاڻ، کڻن نه کڙڪاڻ، پنڌ پرائين هليا. ڏوٿيئڙا ڪنهن ڏٿ کي، جنبيا ڏونهن جابان. کاهوڙين اهڃاڻ، انگ نه سڄي اڳڙي. کڻن نه کرڪاڻ، هي وهٽ پاڻ سان گڏ ڪونه کڻندا آهن. پنڌ پرائين هليا ۽ سفر وري پرائين پري پنڌن جو ڪندا آهن. ڏوٿيئڙا ڪنهن ڏٿ کي، جنبيا ڏونهن جابان. هي ڏوٿي ماڻهو، هي کاهوڙي، ڏٿ جي لاء جنبيا ڏونهن جابان، تمام دور دراز جيڪو آهي سو علائقو جتي ڏٿ گهڻي هجي، هي اوڏهين روانا ٿيا آهن. کاهوڙين اهڃاڻ، انگ نه سڄي اڳڙي. هنن جو نشاني ٿو ٻڌائي، هن جي جسم تي پورو ڪپڙو به ڪونه هوندو آهي. کرڪڻا لاهي سک نه ستا ڪڏهن، اوسيئڙو آهي کاهوڙين انهيء پنڌ جو. هنن جو ٻڌايان ٿو ته هي ايڏا معنيٰ هر وقت جيڪو آهي سو هوشيار هوندا آهن. چئي ٿو کرڪڻا لاهي، هي پنهنجون جتيون لاهي سک نه ستا ڪڏهن، آرام سان ڪڏهن هنن آرام نه ڪيو. اوسيئڙو آهي کاهوڙين انهيء پنڌ جو. هنن کي پنهنجي پنڌ جو، پنهنجي سفر جو، پنهنجي منزل جو سدائين فڪر هوندو آهي. پيرين پراڻا کيسرا، سڪا منهن سنڊن، سا جوئي ڏوري آيا، سونهان جت منجهن. ڳجهان ڳجهون ڪن، تنهان پرائين پنڌ جون. پيرين پراڻا کيسرا، هنن جي پيرن ۾ جيڪي آهن سي پراڻا کيسرا، اهي شالون هڪڙي قسم جون جتيون ٿينديون آهن، جيڪي جابلو ماڻهو پائيندا آهن. سڪا منهن سنڊن، هنن کي جيڪي مشڪون آهن، انهن جا منهن به سڪي ويا آهن. سا جوئي ڏوري آيا، سونهان جت منجهن. هي اهڙن علائقن مان ٿيا آهن، جتان وڏا ڄاڻو ماڻهو جيڪي آهن، اهي بوند منجهي پون. ڳجهن ڳجهان ڳجهون ڪن، ڪنهان پرائين پنڌ جون. اڃا به انهي کان پرائين پنڌ جون ڳجهيون ڳالهيون پيا ڪن. وائي ٿا پڙهون. وسائيندڙ ئي مينهن، مان نه ملان ڪي سڄڻ. شاهه صاحب انهن ماڻهن جي تلاش ۾ هوندو هو، اهڙن قسم جي ماڻهن جو هنن کي جيڪو ڏٺو هئي، پوء هي ته هوندا گهمڻ ڦرڻ وارا ماڻهو، پوء هي ڪٿي جو ڪٿي وڃي نڪرن، ته چوندو وسائيندڙ ئي مينهن، مان نه ملان ڪي سڄڻ. من انهن محبوبن کي آئون مينهن وسائيندي وڃي گڏجان ڪٿي. آئون ملندي پرينء کي راتيون ڏوري ڏينهن. آئون انهن سان ملندس محبوبن سان راتيون ڏينهن ڏوري ڳولي. اکين آگم لايا ڪر مدائتا مينهن. منهنجي اکين مان پاڻي ائين پيو وهي جيئن مدائتا مينهن وسندا آهن. مون کي پرين ميڙيين روجهڙي ميڙيين مينهن. مون کي محبوبن سان ملاء الله سائين ۽ روجهه جيڪا سا انهي کي وري مينهن سان ملاء انهن کي اها روجهه وري مينهن جي هوندي آهي مشتاق. مان در موٽي نه ويهان، مون پريان سين نينهن. اي منهنجي ماء، موٽي ڪونه ويهنديس، منهنجو محبوب سان عشق آهي، مون کي وڃڻو آهي اوڏانهن. والله اعلم.